بري وقت ۾ انسان کي ڇا ڪرڻ گهرجي؟ برو وقت ته سڀ کان پهريون جڏهن امير جي مٿو ايندو آهي ته امير کي پاڙي وارا به سهارو ڏيڻ جي لاء قريب ايندا آهن. غريب جي مٿو ايندو ته غريب کان هڪ هڪ ٿي نڪرندو ويندو. مان اهو انهن کي ئي ليڪچر ٿو ڏيان جيڪي بري حالات ۾ گذرن ٿا. برو وقت به انسان جي مٿون لازم اچي، لازم اچي ڇو ته انسان کي ان ۾ پهچان ملندي آهي پنهنجن ۽ پراون جي ۽ پاڙيسرين جي. ياد رکو جيڪو توهان جي مٿون برو وقت آيو آهي نه ته ائين الله توهان کي جلدي ان بري وقت مان ڪڍندو. سڀ کان پهريون ته مان هڪ توهان کي وظائف ڏيندم جيڪو آزمايل وظائف آهي. الله پاڪ جي فضل ۽ ڪرم سان انشاء الله تبارڪ الله توهان جو اهو برو وقت آهستي آهستي توهان اکين سان ڏسندو ٽرندو ويندو ٽرندو ويندو. بري وقت ۾ غريب جي لاء ته الله کان سوا ڪوئي به نه هوندو آهي غريب مسڪين کان هڪ هڪ ٿي نڪري ويندو آهي اڃا ان تي الزام هڻندا آهن ته ڊرامو ٿو ڪري ڊراما ئي اٿئي ۽ امير جي مٿئون جڏهن برو وقت ايندو آهي نه امير کي هر ڪوئي پاڙيسري به سهارو ڏيڻ جي لاء ايندو ڇو ته به اڃا اٿس نه پوء تي مال ملڪيت آهي. مال ملڪيت اڃا اٿس نه. امير سي جيڪا صدا هڻندو ان جي اها پوري ڪندا ڇو ته انهن کي خبر آهي پوئتي مال ملڪيت زمين جايون اٿس. اسان جيڪڏهن هن سان ٿوري هيلپ ڪندا ته اسان جي وري سڀاڻي هن ۾ گهڻي جي هيلپ آهي. مطلب کان علاوه ڪو ڪنهن کي سهارو نه ڏيندو آهي. جيڪڏهن ڪوئي توهان کي سهارو ڏي به نه ته سمجهو اهو هڪ انسان جي روپ ۾ فرشتو آهي. جيڪو انسان ٿي ڪري توهان کي سهارو ڏيو نه ته سمجهو ته هڪ انسان جي روپ ۾ فرشتو آ. رب جو قسم مان غلط ڳالهه نٿو ڪيان ڇو ته غريب مسڪين کان هڪ هڪ ٿي نڪرندو هليو ويندو آ. اهو غريب پنهنجو پاڻ کي پنهنجي شهر ۾ رهي ڪري به اجنبي سمجهندو آ. چوندو آ بس دنيا منهنجي جيڪا هئي سو هلي وئي هاڻي مونکي ڪجهه به نه ملندو. منهنجو يڪ ڳالهه ڏس نه مان. جيڪا توهان سان ڳالهه ڪيان ٿو ان تي عمل ڪيو. جنهن جي مٿان مل مهل برو وقت هلي ٿو. الله اللطيف الله اللطيف الله اللطيف الله اللطيف الله اللطيف اهي ٻه الفاظ آهن. جيڪو انسان ان کي ڪثرت سان پڙهندو الله جي فضل ۽ ڪرم سان پنهنجو اکين سان پاڻ ڏسندو ته منهنجو برو وقت آهستي آهستي مون کان ٽرندو ٿو وڃي. ياد رکو بري وقت ۾ سهارو وٺو ته الله جو وٺو. الله جو سهارو وٺندو نه ته رب العالمين توهان ڏي توجه ڪندو. رب چئي ٿو تون مون کي ياد ڪر ته مان توکي ياد ڪيان. بري وقت جي حالات ۾ اچو الله جي درٻار ۾ جهڪو رب کان توبه تائب ڪيو الله کي چئو يا الله مون کان جيڪا خطا ٿي آ سو مون کي معاف ڪر مان بي خبر آهيان. ها مون کان جيڪا غلطي ٿي ان جيڪا خطا ٿي آ جنهن خطا جي صدقي مون کي منهنجي مٿان برو حالات اچي ويو برو وقت اچي ويو مون کي معاف ڪر يا الله. بهرحال بعد ۾ توهان ڏسندو الله جا رنگ توهان کي اکين سان ظاهر ٿيندا. بري وقت ۾ الله جو سهارو وٺو. بري وقت ۾ الله لطيف الله لطيف الله لطيف جيترو ٿي سگهيو ان ڪثرت سان پڙهو. انشاء الله تبارڪ الله آزمايل آهي. خدا جو قسم توهان جي مٿو جلدي جيڪو برو وقت آهي نه اهو ٽري ويندو. الله لطيف الله لطيف. جزاڪ الله خير. مع.